حضرت محمد علی فاطمہ حسین حسین علیہ السلام الصلوات اللهم صل علی محمد آمین نام دا سوری مظلوم کر کا
kalktığınızı namazı. Amin. Coşur mazlum maşı söyleyi kınavında. Açtık kalktığınızı namazı. Amin. İlahında bimanında şefai kulli yata. Amin. Kınavında navcaman eli ekbası şefiyena. Yemo navcaman Allah-u Ekber. Nek munaman mecadisimiz. Şirket çıkaran, ehtimam çıkaran. Ağır intizam çıkaran parvardigara. Yemen sadi navcamanını kar. Cenab-ı Ali Akbar söz kuşumu ata. Amin. İlahında iman kat cezbe-i Ali Akbar ata. Amin. Hem nacaman için imar kulağında hemen nacamanın kat şefa-i kulliyata. Amin. İlahında iman bimar ve kasbun ültimaşı dua kutlamaz. Ülkeste abari hem de tuhane hem cahil tabi ültimaşı dua kutlamaz. İlahında iman sari bimarın kat şefa-i kulliyata. Amin. Akbar kulla kurbeci bimar. Bir sohani barater bimar kudavunda yemen zarni kar sehti acil nasib. Amin. Kudavunda aşkır soğuz pari rehmet. Amin. Kudavunda soğun dua kar mustajab. Amin. İlahi abda soğun dua çi ziyaret imam Hüseyin kar nasib. Amin. Şefaat imam Hüseyin kar nasib. Amin. İlahi ki Hüseyin sıdkat sığın dil abad. Amin. Muhabbet ehli bey sıdkat sığın dil abad. Amin. Rahmeti gala ki bir sadat-ı mumin mumna. Dame dereme sokan ye kademe yust sahi karan azadari khat khuda unda to hum sahi tau mashkur amin jis kara ki jazil ata amin sada ka momne momne ata dan kar ne gulishan aba aba ajdad aslam usta gozar karwa me walden me na swad se khuda unda tum kar so ri ta apne janna amin ne ka dar sahu khata se tum kar ke ata mushkar kar khuda amin khuda unda sai bal nazar kar nazar ko amin so un dua kar mustaja amin یمیس حقیر اس معاملے کس انسان سے میرا چاہتا کرمت یہ یمیس زبانی یمن ٹوٹے فٹے الفاظن من پیوان اہل بیت تحمتان باتاو کی توفیق مش میں نے کرتے ستا خود درجے آخر سے چو بہران تہم تشکر حالان یہ بار زبان فرما وار گیا لیکن بچوشنا اطلاع کین علمت بہرین چی حقیقت اس کہ مختلف ملکن پر سفر واریا ملک وچ افریقہ باقی باقی سری اما مش میں کاف کر جائے اور حق نہ مگر یہ تو ہی چھو آشمانی ملائے اشکر تمن جائے سفر اور تمن جائے در گم ہو بس مطمئن الحمدللہ یمن جائے مرجیت کے رشتہ زالان ولایت اور شرط کا ولایت رشتہ کافی بلکہ مار کے انوس پا دیا ماننا مگر بس مطمئن ان کی ذات جو میں نے میرے دوست شاہد ہوا تھا نے مگر کام کر دیا مگر بے انصاف چست کا سان مجھے موجب جانان میں پتہ چھ واہ مگر الحمدللہ مختلف جائن گوز مختلف ملکن گوز دوز واریات مگر باقی یوزن تحیب جذبہ ولایت چھوڑ یوزن پروردگار عالمین تحیب جذبہ امامت عطا کرمون چھے باقی ملکن انشاءاللہ اس طرح دعا تبتی قسم تحواتے ہیں لہذا اس دعا کران خدا مندر نمن نوجوان انکاستر خاص طور نمن کلشتر شین ہم اسی جذبہ ولایت چھے خدا مندر اتمستر اضافہ عطا آمین استقامت عطا آمین دشمن جو پتے لوگ سوج پتے لوگ مو جو دبا یہ نہ نوجوان جذبے ولایت کو کام کا سن مگر بہر حال الحمدللہ تجھ کی دے یا اس کا شعر الحمدللہ قان معرفت عاش بہران نئی مجلس یہ موضوع سے کلام میں مصاف کرت کی چاہ حقیقت ہے جس اس کے موضوع میں بہر کے کلام ہوش کے قطع اس کے کام واسط واسطہ میں اور اس سے میں نے دوستن چوانے سوالا کہ شاہ صاحب موضوع اس پر شیمان کی ان کے ایمان موضوع اس پر میں انشاءاللہ کوشش کروا اس پگا بیج کے سے اس پر ایمان سوال جواب دیت بہر چھن پر اشار مس کوشش کر پر فرض ادا کر السلام علیکم ورحمۃ اللہ اللهم صل علی محمد محمد بے کر تو ہم تو شکر خاص طور پر نام جوانے میں اللہ کہ بہر حرکت کر شکر کی مارن تو شمین کے بعد اب من پوٹے فیاض فاضل بس ہم بیان ہے کو سان تو اس زانی گرامی ارض و ستون اس خدمت مس کرا خلا کے کائنات پروردگار عالم نے اگر کامیابی سے سری ضرورت تو میں اس ہدی بس پر ایمان تم اس کا تعزی تم اس کا تقریب اور یہ تو یہ ہوتے کہ نصرت سے کرے اور تخور سے اتباع کر اس پروردگار عالم نے ہدی کو سے نازل چھو میں نصرت اس مطلب کو میں واقعہ عرض
مگر اصل موقع واقعین کوتا تعظیم تو کوتا تقریم چونی جناب اس گرد تعظیم یا نکر اس تعظیم خلاق کائنات پروردگار عالم پان تعظیم پان احترام کرام کوتا احترام کرام کوتا تعظیم کرام چونی جناب اس خالق اس بناون کو چنانچہ پروردگار عالم قرآن پاکس مز پریت نبیس کرن آلو ناو سنس یا آدم ناو دمس یا ابراہیم ناو دمس یا داود ناو دمس یا موسیٰ ناو دمس مگر یہ موسیٰ تسنان اس حبیبس آدم کرن ناو دمس بلکہ یا کرنس منصوب سن یا کرنس منصوب سن آلو یا آئیس حبیب سنس کا ادا پسند ونس یا ایوہ المدسر اور اگر فرمان سب ونس یا ایوہ النبی ناو صرف قردس میں زاقتا تو یہ مجھو یس پروردگار عالم یوتا احترام کہیں تو مسلمان اس کوتا پچتا سن آئی مسلمان چھنا پتا کوتا بے خبر کہ قرآن مجید چی آیات تلاش کران تو حبیب اس مز علی آوز باللہ مثلا رات سی آیت اس میں پر سورہ و دوحا ارشاد صدام علم یجد کا یدیمن فاہبا بابا جد کا زوال فاہبا بس مسلمان نے ترجمہ کری اے گمراہی ہوس آتا دستام تی پار رکیتی منا اے گمراہی ہوس جاہل ہوس عام ہوس یعنی گمراہ اس پکر اس خدا مند عالم ہے اب نو حق پر آیا اس شکوی اللہ فضل اس پر جو ہوتا میں مالنا اپنا کر بے جملہ آگا آت حدث دامن اسی سوالات آمن آت حدث دامن کہ دوائے ایک دوست پیغمبر صلی اللہ علیہ وسلم بیر اپر اس حدیہ پکران ان پر قرآن حضور اندر کو سے شکریہ میرسی یہ آیت مشتی بس قرآنی مخصوص مشتی جفا بے خبر بے خبر بے علم یس حبیب اس یوتا احترام کری پروردگار عالم یوتا تعظیم کری اللہ اکبر اللہ اکبر مگر آپ لوگوں نے آئیے تنیس یہ اس خالق کائنات کائنات احترام چی کران کائنات زر زر ان اس تعظیم کران تنیس شبرا محمد مگر یت ذات مقدس اس محمد جو تعظیم کران تب چورا فاطمہ تو سہر اللہم صلی اللہ محمد وآل محمد اے تجھے کائنات خالق احترام کرانے مستقیس مگر حضرت عائشہ فرماوان یہ لی حضرت زہرہ یوانس قیرم رست تھل یعنی اس کائنات خدا احترام کرنے سو کران جنابے من کسی کی مقام فاطمہ تو زہرا بیان کرے نہیں کوئی وقت نہیں مگر یہاں جملہ کے دس اسی زانی گرامی پورتا اس نے احتیاج کرا اللہ اکبر اشد پابندی آئے ذرا کچھ احترام پورتا جو پیغمبر صلی اللہ اکبر اللہ اکبر کہا ہے امام قرآنی مجھے پھر میں نے سبھی بس کا احترام منا نا حب سے منا پوچھتا آدم یا محمد لا تجعلو آتن رسول ین پیغمبر است پر آلو کری ویت پر زن پان ونچو آلو کرا ایت پر زن پان ونچو منان مثل ناف چو ہوا علی محمد غلام رسولا اے محمد علی آجید بے ایتنا کیاس تو تامت ہوئس کیا ناف کرا یا محمد یا محمد نیر دیکھا خربا گیا یا اللہ مزول آیت خبتا ونی حیثم ایت پر ناف مجھ اگر نوالو چو کرو یا ونوس یا ایوہ النبی یا ونوس یا ایوہ مزمین بھائی بارش کروان میں نے ایک سننا ہوئی یہ نہیں پر آلو کری باہل یہ پابندی آئیت پروردگار عالم سے طرف کہ نا آئیت اللہ درست آلو کہ ہمیں کہ سنن یا رسول اللہ ہے کہ سنن ایوہ البشیر من کہ سنن ایوہ نجد یہ آئیت مبارکہ آئیت جناب الزہران جمعہ یا رسول اللہ حضوراً برزائی مبارک برزائی کنس یا نبی اللہ حضوراً جنیو یعنی پریجے کہا لوگ کنس
آواز دِژنَس بِنتی لا تکونی یہ آیت چھنہٕ چانہِ خٲطرٕ. یہِ چھِ مُسلمانَن بلکہِ ژٕ کیٛاہ چھِ وَنان ہوٗر ژٕ وَن یا ابدی اے میٛانہِ بادشاہ کیٛازِ ییٚلہِ ژٕ مےٚ یِتھ پٲٹھۍ آلو کَرکھ مرضاتُر رب و حیات القلب اے میٛٲنۍ کوٗر تٔتھۍ منٛز چھُ خۄدا صٲبٕنۍ رضا تہٕ میٛانہِ دِلٕچ حیات زندگی چھِ تٔتھۍ آبَس منٛز. ہماری کتاب سٲنۍ کتاب تو رامنا
ہمارا تیر پھینکنے تیر انداز سون تیر انداز یتھے عربی من لفظ رائی چھ تمس ونان اس تیر سے رچھان اس تیر چھ رچھان تمس کیا ونان عربی من رائی یتھے تیر رائی نمبرس ونان رامی امس چھ ونان عربی من نخیس ونکہ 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 یہ چھ پہل چھنا آسان امس چھ ونان عربی من رائی ون یلی ونان ہمارا چرواہا تم کیا ونان رائی نام وہی مانا مجھے وہی مقصد آخ مانا چھت رائی نام ہماری رعایت کیجئے پیغمبر سے حق کے بول رہا ہوں دوسرا مانا ہے رائی نام یعنی ہمارے مترجہ جائے تو دیسا میں مجھے وہی شاہد ہے نا یعنی لفظ سوئی مانا پر شد مگر یہ مسات مسلمان یہ لفظ استعمال اس کرن یہ سا محبت کران کی نند ہے یہ سا عشقن کران کی نند ہے یہ سا کران عظمتن کی نند ہے مگر یہ مسات یہود اوز یہ بات چھو مسلمان یہ لفظ کران پیغمبر صلی خبر استعمال ونان چھو سے رائنا یا رسول اللہ رائنا یہود اوز اتفید کنا تمہ تمہر مانا کن تمہ تمہر رائنا مگر مانا کس چھو استعمال یار میر کر دینا ماشر اگر واضح ہے کہ پھر پھر صلوات تھا اللہم صلی اللہ محمد و آل محمد میں پھر عرض کیا آپ مانا جو رائنا ہماری رعایت کیجئے دوسرا مانا کیا جو رائنا ہمارے شرواہے یعنی سون پہل یہ مثال کہ یہود اپوس مسلمان سے یہ ہے لفظ استعمال کر رہا مگر محبت عشق احترام مگر یہود کو غلط فہم میں چاہ جملہ مار یہود کو غلط فہم ہے تم لوگ یہ ہے لفظ استعمال کرن کہن خاطر سانس پیغمبر سے دے مگر کن خاطر مذمت کرن خاطر پروردگار عالم وچ مسلمان چھ صحیح استعمال کران دشمن چھس غلط فیک تران فورن ون یا ایھا الذین آمنو لا تکونوا رائنا اے ایماندارو اس کی درمیان جن رائنا ہر کس کا نصب ہوئی بنے جن رائنا استغفار استغفار میں کیا کہو
طلبے مغفرت کرن اس پر جو دو نمازن درمیان چھو کر رہا ہے استغفر اللہ ربی استغفر اللہ ربی چھا قرآن کی نہیں ہے استغفر اللہ استغفار کر رہا تو قرآن منا پیغمبر اے نانی ہے بے گوئے وستغفر صدقہ استغفار کافر لزمدک پانے زمبر فوراً مصرح ایسے دکشن میری آپ نار زمبر مانیت بنا یعنی اس طرح استغفار کا من وانا هم بس با فوراً جو مسلمان مانا کرد علی عزو باللہ پیغمبر چو وانا اگر اگر میں پیغمبر کو نادار ایسے قرآن کیا ایسے بنی ایک قرآن بنام کر وستغفر لزمبر مگر عزیزان درانی یہ کہتے چھو کو کہیں گزان کو کہیں شہدن گزان اس امساد قرآن کو اللہ خوشی وچان اس شی دکشنری مسرابان یہ دکشنری شی مسرابان یہ دکشنری شی شمس عیسائیو لہذا فوراً چھے دکشنری ہم مانا نیوان مگر لفظ اس کو سوئے نیوانا چنانچہ مولانا بھوم فرماوان دبان کی استاد آئے مثلا کلاس اس مجھ ایم لکھ پلیت بولس شین یہ رے یاد کو اے یہ لکھ رم شیر مگر عجب و شاکر دن لگے پانا مرد آخ دبا ہے شیر ہا چھو بیر دبا نا شیر ہا چھو بارک بچ اس کے لکھنا سو شیر شیر شکنا ہوئے بس یہ لگے کیا دبا شیر چھو مکر کھوان شیر اس شنو شیر چھو نجس حرام گوش شیر چھو اگر شیر چھو دلی کھو نرے کیس اگر شیر چھو دلی بچو مجھا شیر دلی شیر موسیٰ نرے اکر مندار دلو نرے کیس شیر کرن دوست آدھ کیا کہ شیر چھا شیر چھا بدنا کھاتا تم سی پرشیو نیم لحبود شو رب بھان سرمات آسوستا اللہ ابن کثیر اسا غلام رسول اسا عیسائی اسا کس پرسو ساری ونن تمسی پرچیو یہ نور کے قلم سوت لوگ اور تمس پرچیو یہ مسید سین اس پر نور کے قلم سوت لکھنا آمان محمد رسول الله صلى الله عليه وسلم
مبشر زمانہ یہ بل میں ہونے عرض کو واریا اللہ خوشی تم آسان من زمانہ چھے زم یعنی کہ چاس لی منا اس پر زب پیغمبر اس بندر یا رسول اللہ من حد زم کیا چھو دبن بما اتاق نظر فرمون حدیث کون زم با ولا تکن رحصا یعنی کونی ساعت چھو زد سے امام پرزداد مانا اگر صبح چھو سمجھن شام چھو سمجھن اگر شام چھو سمجھن صبح چھو سمجھن اگر دو چھو سمجھن رات چھو سمجھن اگر رات چھو سمجھن دو چھو سمجھن حضرت پیغمبر فرمان کن زم با زم ہو جاؤ زم ہو جاؤ کیا مطلب کیا گناہ ہو جاؤ پیغمبر بنے گناہ بن جا کہنے فاضل فرمو پیغمبر ولا تکن رأسا سر بننے کی کوشش نہ کرنا امیک مطلب گو زم سرس مقابل زم کلس مقابل یور کل ات مقابل تک ونان زم متوجہ چھو اچھا ون دا بہت زم تک ونان وچم بڑھو زم مطلب مے چھ بڑھو یہ وچھو بہت بڑھو چھ زم چھو چلے کس تک اکس کونجس آسان اک چیز اویزا تک کیا ونان دم چل دم یا لکھ عربیس من ون زم اوے ون پیغمبر کن زمبا یعنی لکھ پت پت آسان ام سند کمان پت پت روز پیغمبر ون کن زمبا بلات کن راسا مے پت پت پکس یہ میون سر بننچ کوشش کر برداشت کریں مثلا تہ وچ شیر
چار شیر کنے نے شیر کس وانا یم سو وقتن لاسن بوتو تون تون آسس جنگل بادشاہ آس امس کیا وانا امس کیا جنا شیر طاقت وانا مانی اگر کسی انسان اس مست تھوڑا زیادہ طاقت امس کیا وانا شیر چیزا وانا یشا شیر تون تن بول شیر چا مانچو سو وقتن بول شیر چا نمی چاہب جونا آرس کرا قسم نو خدا کو تو ایتیس پریشنی کسا چی میچ واریا کتے کرنی اکسر آتا دیتا بر محمد اللہ صلی اللہ محمد والی محمد این اس انسان اس کیا چکس شیئر بنا این اس چچنے حقیقی شیئر کی این اس مرچ شیئر سنس اکس صفت سو صفت کیا چی طاقت وقت میں نے جوانا مطلب یہ چکا امس چھ طاقت طاقت وقت پرواز چھ سنا شیئر بس بس چمشتن زیا دیوان زفار منا چاہر بس ہم ہر شیئر آو یہ چھو ہر شیئر کی مطلب یہ چھو یہ تھے پر یہ نے کا خدا اسز نا فرمانی چھ کران مثلا نماز صبح چھ قضا کران یا اپو چھ منا آتش اخر لو تاسا سو لڑکیا چھ عذاب الہی متوجہ چھو کہ نہ آتش اب بدر آکاسا کیا جی اس نے نماز پر تمسیا دسی عذاب اس نے روز اندر تمسیا دسی جنان چھ نا فرمانی خدا یس آج پچ لوگ عذاب الہی تاوی چھ آتش زم منا تاوی منا دا زم لا چھ زم کہ اصلی زم کوس چھ زم چھ سو یسن لوگ چھ بہ چار ویس اسا لوگ پتی تا زم منا تو ایم سات واری ہم جائیں نک جمع گسان پاکیوان من میں تجاوش ازنا و اتبا یعنی ازنا و نے زمان جمع یعنی تنس خطیب اس پتر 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 ہوئے لیس تک پر سلام آتا فرما اللہ دانایی چه مومن سن با
پہ جائیں لگ تو حاصل کرتا میں ونک پیغمبر اسلام قرآن وجد ضال یا رسول اللہ میں لوگوں سے رومت کمل رومت یہ من معرفت سلامات بری محبوب آسا
تو سچ چیز ونی کنا قوم نہ چگن رے نہ میں بات نہ نے کر رہا ہے غیر فرار ہے ہا رجل ہے میں خدا وند عالم سے محبوب ہے اور خدا وند عالم کو رسول ہے سے محبوب یہ مش پاس چیز اللہ اکبر مسلمان سے رات اس بیتا رات اس بیتا ایک پگا سے عالم راتیں پگا سے عالم راتیں اے منجا رات میں عالم ہوں دوک عالمی هم مسئله چونه پنجوک مسئله چونه علی کو میدان میں علم کعبے میں جنم اکد میں ملی بطول میدان میں جنم کعبے میں علم اکد میں ملی بطول قدیر میں یوں ملا ولایت کا نذرانہ علی کو دنیا نہ سمی سکی صبر علی کی مسئلہ ہے کہ بعد رسول اسلام تھا بچانا علی کو نعرہ صلوات اللہ استاد آنکھیں منتے منتے
حقیقت ہے کہ فسانہ یاد رکھے گا زمانہ. مگر علم کس دس جناب علی علیہ السلام سیار علم اللہ اکبر جناب علی علیہ السلام السلام عزیزانی گرامی مگر کس وقت چھس یعنی آز تم علم آزاد یس یہ سوئی تن مگر آز لوگوں پیغمبر پابندی نمبر وان علم تم سی تلنی امس پانچ صفت وی ما ہو علم اور یور تل ہیکو تل تیل گوڈ صفت کیا سے چھس نہ گوڈ صفت داتو اور سب صفت گوڈ رجل تو من چون شد عجل قصد و من زر عجل که من بود دیکشن نلی مال رجل گو این هکر من زنی علم کریو بیر من زمان کور دنگ بابا قطل علم حان و همه کنم مزده گم بانی جد اگه علم کنی کنی جد رجل چا مرد مرد کنی مرد کس گو امزا یک پر یه شهر سمجا مرد ایسا ایلی اصلی جو سبیا چه ہے تیل سن روزگاری ہے تیل سن یہ ہے
تیلچے پاسے تیلچے کی قرآن مجید منان ان خفتم اینا اگر تو کھوسان چھو اقتصادی پریشانی مرال کسی کم فسر خلقی اللہ خدا بند عالم کری بگنی خدا بند عالم بلائی وی مستقنی تو پریزگار لہذا پونسے زین خطر ملازمت حاصل کرنے خطر جس پر رسول خدا اس لوگوں کا مار کا سن کے اصلا خطر تبر مار اللہم صلی اللہ وقت بہن اگر حق پہ پت
مخالف لدائی تر اسم دنیا اگر اس حقس پر چھے پاک بسن دنیا اسم مخالف اگر اس حقس پر چھے ساری بسن کلتا شکشن لگوئے مگر انسان کے ساسن کرتے حقس پر اللہ اکبر اللہ اکبر جناب علی اکبر فرماوان انسان کے سے حقس پر آسن ہاں ازادارو یو اے حق ظاہر کردن کھترے یو علی اکبر اس پر منا باتو کربلا اللہ اکبر مگر اللہ اکبر پیغمبر سستر سستر آر آس کران تعظیم پیغمبر چھو احترام پیغمبر چھو امام حسین وہ تحت احترام اس کران علی اکبر وہ تحت تعظیم اس سال کران کیسے فرما مانو سے چھو مشدیه پیغمبر یہ چھو مشدیه پیغمبر یہ چھو جب سن شدیه تبای فرمامان تبیس آتے یم ساتھ علی اکبر بنو خون آسنا جوان چون آسیا سی جوان سن محکم کرو آسیا سی حسین سن جوان سن محکم کرو کت کوئی روزو بیدار اور کت کوئی روزو آماد محکم کرنو خطر کی جوان سن پیغام کسی عرشستان محکم چنانچہ یم ساتھ علی اکبر حسین اس بنو خون آو باب باب کرنے و رسک کرنے و رسک فرمامان حسین علیہ السلام الهی خدایا روزم دوا قد برزا الیهم غلامون وانشی من کل سو غلام نیران سو جوان نیران یس مین جد سو شدید رفتار سمس مفتار سمس وطن سمس بین سمس رسول خدا سو شدید اللہ اکبر اللہ اکبر مگر یہ رخصت اس آخ دبنس گبرا چاچی حق زیادہ پوکتی دی جنان کو سیجد دس اجازت پک پک دی آؤ علی اکبر پوکتی دی سوال کر آخ چیز مطلع من گبرا کیا نبرا کیا دبنس پوکتی دی اجازت میں یہ حق نہیں آؤ دبنس گبرا آردان میں یہ پوچھا دبنس پوکتی دی اسلام شاہ کرنی کنی علی اکبر حسین شیعہ جاہد روکنے لیے اکبر قدر افتاس ساس علی اکبر اسلام اس قربا آؤ علی اکبر حسین ان کنس رخصت یلی جی مزمہ میں دربارا رخصت کنس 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 سوار یلی کنس سوار کنس کے قدم ہوئے سکریم جناب علی اکبر کنن وہ صدا کیا کھانے من یہ من نظر کرن کیا ریشت حسین آزاد
Yes.
Yeah.
محسوس Let me go.